كاكا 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 جيف ما جري قني مدا دونان على شيطان كيا البري و 2008 بول برتي دبا جيد وخي كو دحاي او مال هور شيغاي مال انت ويبيغا لوو ريداي وخي دحاي جان داي ان دبا جيد محمد ديره بخلو او مال انت سوخا كفكده هل عبد البلاء او لبا فارح او الله نحريسته دنتي مد يبر هاي مد علي هاي يا نكا هاد عيدنك بول برتي حكومه او ليرا حسين هورو هل عبد البلاي ودانا فكره مالنتاس ميقال قنيميست كو إيا لباتن تقنك تضباتن إيا ساقال باكاين بقول إيا كونتن آك سديد إيا طبان سبن شان جبشا قريا لالهو ياري ورواجي هورت 2008 بيحي بولي برتكا دعي ود بجيد إلا هاد داد كخار أون سلامين داد كخار هاد ما سلامي عيدن كيس حتى ما قلان تيكا دانا هورت جلقسي بريكا دعيسا هاد كورو سيدانو كورنتو كيس كسكوالي و بولو برتا الاتحاد جوغيري او جوهري حمر تغي او وخا لا وخي او غامي كوخيدا او سورر او سوركا شيبا لو دحاي هوتيل عملو بي دغين مغالدو وا عيرعيرايساي والله وا ما وا وا اسبوع دن جقد وخا لا سو غربنا باوري خوري لا تور هل قف ما فكن عدا رباي ما غش حقي كاغا سو ودا جيسنا حدا وخا شلمات كا قاتاي وخا او اسكا سوقدو وخا سا دوا اسغدينان islaamaha iyo ilmaha ka daba ordaay wixii noor dheeray sifro bilweyna kula dhaco kala dhacayso nimankii horta hadda jalalaxay saddex baa loo kala baxay qayb galabta beeraha lagu soo weeraray oo in qoladii soo weerartay ay meed ka carareen oo beeraha jirto laba qol oo magaalada ku soo hirtay labadii qol qayb banaankii degan hadda hubkooda waa la baxeen waa mucaarad qaybna waa muhaafadu gudaha ku jira qaybti gudaha ku jirto muhaafadka Cali Guud laawan keenayna dhahaayo laftay gadaal u galaayeen wixii halgan ila baldooyinka ka jooga hubaysan oo ka soo horjeeda Cali Guud laawan ee magaalada uga daba galay markaa labadoodii iska soo horjeedo magaalada isku jiraan gudoomiyaha gobolka Hiiraan ninki tabliiq ahaa waa taqaanay wadaadka caatada ahaa oo ciidu guureysa wada wixii baldooyinka jooga dhana qaniin maraadi sawado isku roogayaal iyo isjiidi ku soo raaray hata milishiya gudaha nuur dheer ku jira labadooda magaalada iskula jiraan dadkii kale ee mucaaradkana magaalada banaankeeda jidgooyo dhigan nuur dheer laba cabdi bilishan beeka imu soo bixiya asigana jidkaas iyo furaan u maagay oo aan la gali kuwii magaalada ka baxay kuwii beeraha ka yimid kuwii baladooyinkii dhaxdii la galiyo oo hadda marka talada ugu wanaagsan waxay tahay nimanka horta meel hiiraana ma joogan war hadda tardaha lagu weeraro nimanka sideedaba horta in la sugo maba ahanba laba cod isma dugsato ماشي حتى جوغان ان لو غلب لا با فيعان دد ميل كلي استاغ ان لا وايو او ميل لغا بخا لا وايو او هلكي اسكري اي 100 كن قف كسو اد انا ايدن كبلن قادا لكن وحي وبانتا ايدي شيغا هل ويل او بس بلاب وا هل يا لبا ما 3 مان 4 مان هل بلابي وبانتا ورتو توسن اي دبا جيد وحو كاني بولو برتو اسيغا دارلا انو غوبي كو دحو لبا فارح يوسف ورو كفكدان اسيغونو هادا تاريخ دي كشيكاي دشه waxaan marka dadkan hadii soo jeestaan hal mar ay shinni kugu soo noqona nimayow marka een awaa asxaabti in la kala adkaado daawada ku jirto in qolo karfanta madaxa loo geli daawada ku jirto meed badan oo dhiiga iyo dhaawac badan oo dhiiga oo haraahiraayo oo qorax kuleel jooga in geed loo dhiga daawada ku jirto waxaan qaar lama qaadan karo gunimeen lagu tartamaa waa qaad waa tartamayna rajal la sirri moqori waa u kala fakanaanba war maashi maxaa yaalo 20 kun aan nin wuxuu yiri qoraxda iska taagnaane 20 kun 10 milyan 20 kun iga si daba geed horta ana idin aqaano wallahi oo billah aniga aqoon badan ma jirin daba geed horta mid uu sameeyaa anigu ogah asuguna uu ogyahay daba geed wuu xaaladaysta dagaal bitu umala waligiis daba geed dagaal kuma guuleys 2006 isla joognay 2008 bulu burto isla joognay inkastoo iska soo horjeedno qolada wubi ku rida aan ku jiray 2009 markuu qaruxu dhacayaan wada soconay oo dirishad ka boodo dhacayaasha dharka ragga ku dhaxdhacay asiga dagaal shaqadiisa maan marka la xataa anaga wada soconaa ta koor bulu burto niman qawaarij oo jooga isla weerar ma halka maalin oo waligaa inaba jabnay ahayd oo beebana laga furtaba qawaarijta beebay naga furteen herig laba beeban wadanay mid la taga sababtoo ah daba geed bit male wuu ogyahay marka meel dagaal ka jiro oo la isku hor fadhiyo ku dhiiranayo kuma soo dhiiranayo waxa laga yaabaa marka caawo kale inuu dhulka hareereeqo
ويرادو نغوت اي اسكا اادان هذا يبالي على البرفين اسكا اادان ويدعي كرتا لكن هدي او دبقيت صورا ارنتون اي دقال نغوت واجبه انما كاش توسي اجبه لابد كوني اللي حدي محكمة مركة الاساسة فارع مع المحمود سقالنين او سدح سعب بوليتا اد دبقيت او لبعب دبلو وطا حرونتا قبل كل قصة وير راس وبوندو كو قد حافظه والودا وكو يدي توسكيسو اسي بحي مستحيل وكسو قد بفيرفير وجوج جري انما رير وحسن ولد جوج جري ماشو اسكت جوج الا تو تو سناين تولدكم الجارك عمر حاشو صار على الله ونحرسته مركو قرب ودعاي وجوج مركي دابا جاد هذيك هاك السجن واحد اللي يرادو بيت هاك السجن واحد عسلي عاد يقول لا والله صعدنا وابقى لي قري اسكفر ليها واحد لقيها افر باورة دابا جاد اي افر باورة عاد يقول لا عاد يقول لا مركي انت لا صعدته هل ناقو داف هل جبر او بانقد ودا تقري لو ما بانه وداف ويسك اردن كواسو واسك فردنا قري اسك فردنا نمك هذا دبقيت ايد كي مركب بول برتو لو غلا سلام علي جل ولا الكيس او صدن باور وتا لا سود هل حبه كلام الله والله انو نول يونو دنت ما قان ويسك عرران دد كان قري اسك فردنا شقتاس اسك فرنا اردن نور دهر مركب نور دهر مرمر وبلاي لو باهي مركو شرشور ولينايو مركي ريركو دغالماي و فيعيا لكن مركو ريركا كسو هرجيد و خويا توس و خويا انما كان مركو مع وسليده او رقي 1995 حتى حبرت بلدوينه كو قني ميسه جري سوغا كا فور جري انما قسلما انما ان الله كادي جيني ما هان و عربا مركو هدو يب اذن كده لا يهي فتجيت حلقبتو نور ديره نيهو نور ديره والله hogaanin reerku fiican uu yahay markii uu reerku dagaalamo uu fiican yahay laakiin markii reerka soo horjeedo wuxuu yahay taa oo meel uga agaaga fiicnaa meel uga agaaga fiicnaa ama nin reereed qabqable oo ninki ahaa isha oo qabiilka u dagaalamo sidii morgan oo kale iyo waxaas qabiil hoggaamiye inuu iska noqdo iyo kasoo horjeedo inuu noqdo laakiin iska qabanaa waxaan gacan bare bir lagu qabanaa horta naga saacad ها لسه لقص لما بري مركات سوق عبدو هذه فيديو قاعد تقول له ورديس الليد نايد واين مركات سوق عبدو داوني سين توتوش نايد بولو برتو توني توني فوق جرا لخسي وبكريس وبكريس بعد عيش باش ورت مركي مع داي دين شيء عنا مايو باش وحي مع داي مركا أفكو حلقة شاك شاكو لكن انت ضدك حواجة على كلا تور تورو اللي سكوي مادو وحي شال اللي شاك شاك بين نقطة هالمال سور لجوا ذقلو مركا سوي في عنطة لكن والله مركا حبت بمتر هذا حبت خنانا ملها لما كان ريران قرأ لك ما غني فرطان هل قفا كفا كان وما جرى معجزة وحين كوكو سمينا متك كام كل المذوب وكل شعده السجاسة سكو خبنا بروبلم هو ورحتى هل كوتا قواريش ده قواريش تمر كسود دولان نمر كوكا توكتا ما بلغى يا أبي إنه كدلبة نين معوز لي حاجة يسكر شعده العقب ده نحكي قاطع أنا كوجينا هاي رادو إنه كدلة لقمة يا بعشان مركة قرت ننكي بري هوشاس بلابو تعال لو بسينا الميس حاسكي سنوا مالا لساريا مركا هل ويلو اسقدمي باش او بانتاي سيدا دبا ادو اي بلابا ربان موكت ويحي والا كرش قسيا كو حاجة جوكتا قولت انت جوكتا قولت كلا انت جوكتا قفو البو هذيك يا سيفت كليفن وشلا لكن هل ويل او با كايم افرت جاء ورده لو باهايا مركاس ايو هاللايا بلايو نانو سعوت معلا المهو تخفيو وطو نور ديري الريايو هذا فيديو إدينك كيني وايو والله بلا طلع جبر وكسب حكن جبر وكسب حوا والله هذا نور إيرو أردايو الماء ريانا الماء عن قري وذن ريانا أنكو كين ولا كهل ويل هيس قدم هل الدل حتى الدل ربي المسي حاس كيس ولا جور خبر دوم وارد هلا والله دسا بلن وجهنا الك بلن قاد نك بري بلا بدونه مدو يا ما خان لك تاريخ ده حس دون توين الكين دونا تيك توك ده والكين دونا نكاس مركنة يو بلاو لكن كواح انت جوكتي كواح انت جوكتي وطرق اسم الدليل يدل اسفين فيريو روح احل دورة كرمانة نكا انتو قهو ماش حالي كعاية تماي برمالا ليقا سارو انو ما سيحانا والله ان سيحانين جالا لقص مركا ملكو او يادو اصال كدولكو ديغو او نور ديرو المئريا فيديو قيس ايدين كاينة دي بجيه دو باور كلو وكب منجرتو عرارو لكو بحاي او دي دي دايو تشاقت كسو هاد لايو عالي سبارو اسكرتاكي عالي سبارع دو مباه نموك تا دي لا عالي اسكو سيو هسكا بحاجيتك حتى لو قلما انو مورب نموك تا نكا هسكا بحفرم جالا لقص افكيد الا يحافي ديسا هسكا تاكو ma loo baahna mugta waxaan in la dilay in la dhaawacay cid u baahan ma jirto mugta hadii hubka laga dhigo iska baxo laakiin kuwa ayna waa kuwa u dhaarsan anagu
كواي نوا كون لغا كجبنين سببتا ايدين شيغا مرك نين اسلامات اسكاقا ما كاي ماكرو ننكا وضو عديقا اللو بهاي عيناد لغا هبف سيسو ننكا اسلامات ننكا انو قدال كجراو كدبر لونتا موغي انتو سوب برير كلغيس او سوصا هاي قاطة ما كوي ماكرو عال ايا نبط بكوغو مي ماكرو حبا بايدن كما دحيام لكن مدا وحو شاكي انا كو جينا يو نبط واي نواكو فرق براحي نكين واسو فيرينينا كاسا دو اسكا قبو هذه السلاة دابا ام باهند با قود لاوي وحالا متكا انا وقت كو دمس موسى صلاة موسى صلاة نور دير دابا جيت يتيم كاسو هذه باشو ماشي كاجرتو خيرك مرور اي مرن حبابين موكتا مرور بايقو قود لاو كو دقنا اركا ورقود لاو انينا انتا دورا كان موكي قود لاو اسكمي ماذا ماني اي ماكرو وبرتي اسكو مدعب محاسو تفيري وكعق نقضي مكلالة هلب جاري وايس اوف وارا يا هاي ترى مكلاشي هلبك مركا نكان قود لاو بعنا ما انتا ما وحب اي دوغو حما بين حل دبان شرف لي انتو ميل سو يستاقو قود لاو اتشوابو والله قود لاو حلو اتشوابو مدامو نين عم رجيس اسباركو دمستي ولجيس قادلو دريقها محمد اير قرقو كتلنتي رينجا حتى اسكا مرونو ولد دقنو داقادا كبخصاني هاي ماشا سليقادا دحفر ديو وحو يا اي سنجرين اغلي حكمت لهين اغوان لهين ريبادي غوسار هاجر الله الى الاجري والله بالله يطلح كتاب جامع علي قود لاو من شيد الله بيش جري الوينا والله الى الاجري وصوب باري كرتا صوماليا تا صوب باري الله دي مركي لوغو بقايا جبر لوغو داري جبر دي المها ووينو دشو شيد لي السو قوسار ونك الله دلها كدرة إسلام تيسا وين وشيد لي وبيش جري الوين مر نك كدن بيو الله دو راعي جرين آدم ورسموه هادني وبورا ندقن توتا يمسو قوسار نمسو مرة نكو مركو واحد والله اسكي لالي جري قوسار اسكا جري هورتا شخا شرف لها دا وعايقا ماهن وشخايسا جري واقاس ولو انت شخا دل لوغو بقايا جبر لوغو داري وعلي قول لابن انك الله نشيد الله ولا دوي لالي جري ويقانين قال جعل كان بيرها او جوير دقني حوالا ايوه يقانين جوير اه قيرا اصول الله الاليو او مدح كيكو قبن او يورو مدو بضان او وساق بضان لو مركو او مركا سواي المدلاي او قوسار نمدي شان سعادي كتب علي مقالة دو سواق علي محمد ايرو برقاد او هاجر اسبارة دو برت او خادي جري سيديسي و جورو دح جوغا nin aqli leh ama dad waxa uu galmaa waa ninka yiri reerkiisa ninka yiri hiis gubaan ninka reerkiisu hiis gubaan yiri waa reerkiisu hiis gubaan ninka yiri waa ka waran marka ilaahay baa idinku dhaariyay ninka reerkiisa waaba baca iska guba ku faraxsanaa inta saas u fadhiistay sheekeyna inta u jiray waxa noocaasa marka hadda hiiraan imaasheed iyo imaashalaanteed oo kulali qabo maaha laakiin adugu ma waxa anigii sheegay saadu sameys habraan waalay anaga qabto en marka en inta gurigooda soo gubaan habro ma aragti ninka loo aroosiyay iyo guriga loo dhisay inta kasoo tagaan ilmahooda ay tiktokyada iyo facebookyada af dhalaalina communityyada ay taagan yihiin fiiri waa naag dhan oo nin lagu daray oo raku qarash beelay oo oday labadooda isku soo geed galeen reerkii ilmihii kasoo tagtay daaqa tiktok ee saaranta iyo tiktok fiiri marka وابرتا سارع علي محمد الله هدلو هاي قولي لي دي لغو غاية رير كي دي كسو تكتي داخده سارع انتا سغال سعوا بينم مركة بخان حما سوما مركة سي ننك لا اسكسو سبك حال لغو غفلا كي لغو غاية بات كسو تكتي نن قولي جيسات بسوات دا يعدي ممت كلا لغو آمنا ولي غا ميلاها سارناني سا داخده خقبسو اسك خايلي رقا فرقا خقبسو كي لغو غاية كلاب ات كودان تاو مجرتو والله كتابك إلهي كي لغو غوغا كي لغو غوغا كي لغو غوغا آت حبر حيل لغان سوجة دا دارك تشرمو دما تا حيل لغان محاد كايسا بناك سغال ساوا بين نموه مركة إن علي سبارو ولي سام كتورنا حبرو يانا مشغولين ني آنيك رونتا لغوي مادا والا وجيغان كسارا والا حيل لغاني بناك جوكتا ننكي دي نقول كو جيفا إي إلمي دي markaasay taleefan islaameed oo ninka life ugu jiray banaanka ka dhageysanay birina waxay leedahay waxa waa daari calis waxa ka codsana biilka uu sii diiday daaqaday fuulay birri tiktok daari calis uu leeyahay tagi asay leedahay daayro mi maqle waas dagaalsana waa makhaalifi xilliga soo jeedo marka yaan ku dheeraanin daawru
بركة وحواي بركة هلا يا بنا هلا يا بنا أدونك ورا لما تشوف أدونك ورا لما تشوف قبل يعني ورنت أنكوا شيء يا مركة كوما دايران هاي هوا هذا أباها طبعا عنو جي ورش إسلام يذهب له ليرا إذا بلو أغلاق له رير كبت غني أدو قدو مغيا حتى أيضا قارن كلاك هذا إيد هو نيم ونقول يا نين كلا إيو شف كلا إيو تأخذ إسلام يد وريك أدو ونبغى كنوع عن هذا يا مركة هوا هذا أدو كده شهاء أبين وحن هب له هو هذا لقوله هذا لو عطن سنة جرات صدق نين إشكسي مرو هاي سا هوا هذا أنا أباها بس المودش أنت بس مي مش ودي صورت أخلي قص حقو عليه وحقو عليه منو شيء كرتا مركة إن هذا يبين كده اللي هاي هولا على إسبارام كجرنا خوسر كي فروم خوسر شدلة إن هذا يلا يبين كده اللي بيرك بقني ميسة دانو جانا لكونا مركز سو ساس انتو اوفي ديستو او وحو ليه دونا اسباريستي بري سوتي بنا بري بري ومالي تنتو بيو نن معو يالي روان نمين نما كدن بيان جا الدحو قوين مركو الهي كاعدا ليو واسك الدو بني انو هدا عيد قواري سو دراني بختي قوة دي ايكي انا وكو فارا هدا عالي اسبارو دراني اصو سي عرارا هي اسو دوبا ساسا ادو بيا مرك بري هدو مالي انتيد والله هدا ما سي عرارو مال بانك بلانسان هاي على سيدي ان هردي الى تكتمر روا ان ماشي سوي ان داير روا اديق اللح الساعة تضرب الساعة سومالي مركتا ماشي سكسو دمار روا ودوبنا مركز بري طورك الا عبين دمي حلقان واسك دوبنا فيري نندنو وينو هادلي او يري ميل هبل انتقى او بقول كن او مقالة لغوفة فروكو بيحيي شم بقوله كن أو كلام ما تغني لالوش أذا يقدوم يدق مكو بعش أو كورن أنت اللي يري إسكالابت وحوى مركا هاد لي سيد ماركت سيد الجنرال كو كلا الله الله على النقطة لما النقطة قف دمع بدن أو ولا هو جعلي أنت نيدي سكوسو دعان نيدي س ولا هو جعلي أنت كوسو دعان تتك أش هيك لما النقطة ريالت حبيكم وكل إيمانا معايدير محاسب دو تقو سوق تك تي انت اللي سورة ايسو قد مكو يري مكو يري ورطو ملا سعطا مركا عالي سبارة واحد دبا سعطية واحاس انو ميلان كو قادو ولا بري بري ورطو ومارين تندوب بيو حتى حالا يسار نوشا يغنو جلق ستاقا يو تيم كيس براتكول كعاو داني سوق رايين بري دور كأنو دوب بنا كور ني عالي قود لاو للاه جوهر وكدق كور رادق حالي محو ميل دا جوغان كلاها قف ادي دانو مجرو ايه تباشا مجرتو ايه ماشا ربان تقا قف مركو جاهل فروم ريبادي هاي مارد باشا سيجاسك قد يلو مركو هادلو اي باشو سكتا حالة ولا عيد هاي ستا مجرد انا حالة راجل لغسي واحد داي علي مدحوينو ماشي رباني جاي انا ادون كنا ماشي رتين جاي يبر مدحوينو مالو البينو تقام بالرواي بانو لكن اصوك مركو هادلو اسكي عيدا اللي هو جاهل وركيسا وحكدرو وركيسا وقد يلا باش اساسك قد يلو واسك قد يلا تبقيت يا علي قود لو يحكو في عين عامو سنانت مركي هادلان داد اول لجوغا كترو sababto aqlan u saaxibmaan aqoon u saaxibmaan waay aragnimaan u saaxibmaan wiya afkooda soo qabtay iskaga hadlaan warkiisa xalay ka hor cid haysto meel ka celinaysa ma jirto asa iska ciideyna marka sababto is reemiyey maxaa la sameeyaa marka dadka danka leeda dadka marka danka leeda waa loo saaxda waa loo hadal miciya waan qabad doonaa leeyra waa yeeli doonaa leeyra insha Allah waa xali doonaa leeyra shaqadaas hadan ku gudu jurnaa leeyra تصالحان تبشا جيرتي ما حد كي قمن يسمر كل جوا تبشوين كو اسكت جيران بلو ادنا نونا ان شاء الله وحربنا قف ولب ان نلف دي سنو او سو افجرنو اون هولهاس سن نبدو كو دمينا الربا مقت ما بجران بواحد بيل او ليرا تبشا قبتي وحا تبشا قبا مارك مارك تي ايغونا كا جوابان اني تصان ربان مارك بلفير مارك سهل كفير مدن مدح وين وحا راين كو ويديو تبشا جيرتي ما حد كي سمين مارك لو غيرا دا مدح وين تا وحا راين ليرا ان شاء الله وحا ربا سدو دقسا بدن قرشاس واب كو غدو جرا inan si nabada si degdeg ugu dhameey marka tiraado dadku waxay dhahan shaqo wada ninku soo socda laakiin marka tiraado ka waran waxaas ma baa qaanaba oo u hadasho sidii nin u hadli karo qofka tahay in taqaanid waa muhiim walaal marka hadlisid intaan hadlin kor waa inaa isku hubisa qofka aata fiiri hadda hiiraan marka la yiraado xarunta gobolka hiiraan waa baladweyne هل حفيس هير شباب اللي تيجي كران مشروع كرسي وقبل كم تيجي كران ما والله بقى أنا مركب ملاك كله الدون كردن عاصمة دنيك هاي استوى حكومة وحان كله دن هيسك قيلة
بشار على سد مركي هاد ايسيس ويرارين دمشق بس هو كوسو هاري مجا دولك كلون ولا جاك خبصة لكن دولة دواد سنت فيلا دولة جوجي سوما مركي هاد الرهيران انت حروم موت أو قبل كلوجة تليو لو يخانو عم يقولي ماير كعم يقولي دك ماذا عم يقولي قبل كه قامكم هاي أنا يقول متي كران كوسو مجا على حتى متيكم ما في دي سكره هذا مركب مال عاف اسكور يا جان خواريش تبي تجيب وقت ما هذا مخت نينو هبل العلو وقاس اللي يراد او ولي اسلامي هيران يو يقانين وجلب جوجو اه هيران وقوم قعابن خواريش مر مر هبين مذوب الهورتا تجيب هو مرة على قول لو مرك تاسك مدوانو مال يرو تولا عاف كطالين وهبين مذوب مرة لكن كرسي قبل كما هاي حتى تصاران وطن كصومالي هدي لصوه ويرارو ودمد الدرسكو يصوه ويراران عاسمد هو مقدشو افجو اي بلعت كب لا بطو وطن كان هدي لو قبصد او ولي في لذا اللي جوغ اي مقدشو waxa kala ma loo baahno tusaale insina hadda Soomaalina waa go'nay iska dhahan madaxweena Soomaaliya Hargeysa ma tiikro hadana saax hukumo hawadi wax arnayda la weydiyo Soomaa marka cala isbaaro waxba kama duwano ninka ay qawaarijta waliyada islaamiga hiiraan ay u yaqaaniin oo jilib joogo kama duwano meel xagaas oo abin madu goey ma qamaalna maqashan jicibo qawaarijta lagu la dirare mar mar way yimaadin tuulo hiiraan way ka gooyaan waa la qabta marka cala guud la waa sam qawaarijta soo kaleeto مال عافو جيس حكتو يماذا ولا إريا أخلي إيو أركتي إيو سوجي دشا إيو إسكو كينت إيو مصلحات إيو ضدك وحي كود جوه كرانا ما بكاش غيابا سيدي ويلي يروح يال سوقو انتو داخت خبصدو تويتر سبيسو كعاي تما فيري وحاس مركا حال ما مانا نقطو رجال لقصي مركا بري أحن كعود سنينا 2008 ويحيد بقيت بولي برتكولا دعاي إن دعاتو انتا سار ربنا وح كالي اون ربنو ما جرتو هاد يا هاد يدين سلام عليك بروا مالنتي دو دو بربا خواريشتي جعبو اللي قري يا عاد قول لا وترد اللي قري تفرنتي قول دعاي بري انا فلقينا ربا ها انا بردوين نشوفنا حرامي انا هاي السنة مركب شباب ينن لا شغيو او هبين مدون ميل تولا مرأي المجد كوكوسي عركي انا صور لك قلي وحبا نوم دميسو عدة كان عايزي عدة كفرعيسو مدعوين وحل يراقف لا داري لا على مساري حرومها قبلا دو دن تيجي كرو مال كستن نبتكم مري كرو أف معي كرو مه ما هي كرو دت ك أي متغاني أف كيس إسكاي قاد كرو دت كأف كذا لإسكاي كذا مرك هل ليس سيد سيمبل إن شاء الله هذلا سيمبل شو كلام مركو هذلا يا دت تزعلان حنا قصتك هو هاي وأسفه ميسين ما هو أفر تاس قبلي أفر تاس قبلي أنت أخرج دو واحد نسكو كيرة لك على إسبارو أبغى عايت ما أبغى إنه لدي شيد له الإعلان هو مره يقولي لدي شيد له إنه ولي الإعلان ولا عدات سو ويسو سوبر هذا سوى سعد قول لو إنه نشيد له وخوسار وهاجر وجبر له وقدر إنك الله ضلوا إلى لنا هذا سوى حالي حمينا لا يغال رواد السلام أنا عاد قول له وقت سكيم مر من عايه أفر صنو ما لك قيلنا وسيد الشباب كي هبين مدو طول مر عايه رواد السلام يا